Foto Asî Sunar. Şabaşa Yahya Zema bixwe bera xwe çima gele. Her bêjî gelek spas. Şabaşa ya Bahîne güzel serkoca dostê xwe şivan acar xirabî. Ya Bahîne güzel xirabî dostê xwe şivan acar. Reza serkoca gele her bêjî. Her bêjî. Yeah. بخاطر نگیزان سکه خوشوا یا خلیل نورد سر خود رو بزن به همین نگیزو کیف و شایوا به سر بلگ مدل هم بولی بلا گلک صافی هر بچه خلیل علی و بله شوا شوا یا بابا زاده همین نگیزان سر خود رو خلیل علی و جماعت توی تو خانس کن. مختار سر بیم احمد قراتای شوا شوا یا همین نگیزان با جماعت سر به خلیل علی و تو خانس کن. مختار سر بیم احمد قراتای گلم خیرات نما سر سراسر چهاری. شاباشا یا محمد باگ سفاد رو. خیراتنا متین گیمجین و سلیم. قراتای جمعتا شاباشا محمد باگ سلیم قراتای و هر شما محمد گیمجین بخیر بی. بله شاباشا یا مختار محمد قراتای سلیم ربی عزیز. یا مختار محمد قراتای سرخود را صاحب آینه زاوی. یا مختار سربیه محمد قراتای و سرخود را امین عزیزی که خوشگوی گلک سپاس. بله شاباشا یا سید جان بابا خلیل علی دوبان از کن. یا سید جان سربازان خلیل علی هر جان دوبان از کن. یا شکان نگیزم خود به سلمان بده هفتا شده. یا شکان نگیزم خود به جان سلمان نگیز بده هفتا شده. آی نارینی عینار دلاری نارینی عینار دلاله نارینی عینار دلار دلاری نارینی عینار دلاله. نارینی عینار دلاری نارینی عینار دلاله. ای ماشاءالله هر بزی ارازیا سو زان خلیل باهو وای ماشاءالله. شاباشا یا تو کنش کنم سباد رو خلیل علی الله سباد رو بگذار بالا زابه یا تو کنش کنم بخور بگذار هر دو چمه مختار سر بیا محمد قراتای ایزی تو کنش کن هر امام ایزی خلیل علی الله. بله شباشا یا ابو بکر آجای سبا دو پس پامه خاطر گدا جای. یا ابو بکر آجای بگل شام پس پامه خاطر گدا جای. یا ابو بکر آجای سبا دو پس پامه خاطر گدا شاباشا یا اکرم یا ابو بکر آجای سبا دو گیج مانا عبدالله بنده. شاباشا یا ابو بکر آجای سبا دو مولا علی مرادا اردش مولا علی مرادا. شاباشا یا نیاد بخاطر بره با عارف و بگمندی یا نیاد سبا بره با عارف و بگمندی هر صبح هر بشه نیاد. شاباشا یا ابو بکر آجا سبا دو مولا علی مرادا عشقان تایا گیج مولا علی مرادا. شاباشا یا عمر پاک سبا دو بنده گیجم سری خانم بای میمونه سمیه. شاباشا یا محمد پاک سبا دو سری گیجم بنده گیجم سری خانم بای گلم خیرات رو سر شما. Hay maşallah. Hay bizi. Şabاشا یا ابو بکر آجای سبا دو گیج مولا عبدالله بنده هر بزی گیج مولا عبدالله بنده گیج مولا علی مرادا میشا صاحب بالا رحمت مولا. Mesut. Bêje Muxtar Muhammed Herbijî Alî. بله شباشون یا محمد علی سر قدرت جامعه سلیل خوشگاهی یا مختار محمد قرطای سر قدرت هردو جامعه خلیل علی اغلو گرمنداوی سر قدرت امین ارگیز گلای سپاس گشتن گشتن آوارم همه خدمت رحمت امامه حد رانی. یا آیدا کسی که از سرقدر نرگس ailesi یا کسی ailesi سرقدر نرگس آیدا زاهد گلک سپاس. بله شباشون یا برم محمد قرطای سرقدر امین ارگیزی که خوشگاهی یا محمد قرطای محمد علی سرقدر نرگس ailesi her birisi مختار. هولا هولا سری. Ya Mali Taşkana Sakatra Beko Sabana Salı Ya Mali Taşkana Bakar Beko Ali Maraton Nergiz ailesi. یا با مصطفی احمد نرگس مقدر سر گفته حتی میره گفتی یا بی هاتم سر خود را با احمد نرگس خشنی ها زده داد. Ya Ali Alioğlu, bu kadar Nergiz ailesi Babu Meymanov. Ya Bremen Ali Alioğlu, bu kadar Ali Nergiz Ulan Batavi. Reza Gobadi. Ya Salim Karada bu Kurban Eskanı Halil Alioğlu. Erdi Çöre Said Esra. Nihat Şakir. Nehvan Nihat. Ara Muhtar Muhammed Harisi. بله شما شادی هاتم سر خود را مولید پیدا یا نیاد از سر خود را جامعه میمانه سیرون یا مولید خوشگاه. یا. Ya Ali Taşkana بخاطر مراد صاحب و ساز عشرا سنیا یا نیاتا سبت چاوه اسلام خان سلیمان حاجی فتح و دلالوتی اره سامش یا برم سلیم خراتایی شما سرمنده خلیل علیوغلو بخاطر مختار محمد و سعید ارشاد و زخان اتقان بالبان و صبح بیج سلیم خراتایی. از مرجانی لالا گلش و شمالا، از مرجانی لالا گلش و شمالا، شام رشا علی خارا گذرم جانانا، شام رشا علی خارا گذرم جانانا، از بری وی از بری، از بری، از بری وی از بری، از بری. یا جلال مایک بو محمد زاباکیای هر بچه جلال دارم، یا محمد بو جلال مایک هر محمد. بله شما یا مالی تاشکنه بخاطر شما نیاد، یا مالی تاشکنه سبز را شما نیاد گلک سامی هر بشه محمد خانم اضافه. هر بچه زابا بشه محمد زابا. بله شما شما یا بره زابر قبیل که میشان اسکری سبدا زاباتیا محمد، یا قبلیت کیمه تانه سبدا را برخوا محمد زاباتیای، یا قبلیت اسکری سبدا زاباتیا محمد هر بشه. شما شما یا دومان از خانه سبز را خانه نیاد، یا امیرم یا امیر جان سبز را برای خانه باشان اسکریه هر دو شما خانه. هیدا هیدا زینبی شامه تنها دامنی، هیدا هیدا زینبی شامه تنها دامنی، هیدا هیدا زینبی شامه تنها دامنی. ارا سعید ارشاد بهترین علیوغلو شما شام یا برم شما نکن شام حاسم بابا، یا شما ناجان از سبت حاسم بابا، شما تب عشیرا گویا هر ثانی. زینب هر کی داره از حرم مداره، زینب هر کی داره از حرم مداره، هیدا هیدا زینبی شام تنها دامنی، هیدا هیدا زینبی شام تنها دامنی. هر بسی هر اچیان از سر بکجا. هولا هولا وين صابر بن خليل خليل عليه. رحمنی خلیل علیوغلو روشا سر کمدی. شما شما تاشکنا سقط حال پایا حاضر پایا، یا مالی تاشکنا سقط حاضر پایا و سیا پایا بلا مالا پایا هر نشی هر خلیل هر خلیل یه سری فرد های. ويسا جواد الرحمن كسيب كأثر الناقصان كسيب كسيب ويسيب. شما شام یا سعید ارشاد مسلمان یا خلیل علیوغلو، یا برم سعید ارشاد مسلمان یا خلیل علیوغلو، شما رضا بده که به همون ایمان هر سامی به سعید ارشاد. شما شما كسيب كسيب نرگس ويسيب، یا کسی ویسی سقط بگوزامی، یا مثل کسی که سقط خلیل علی و سنه گفتی حتی بله گفتی هر میشه. شما شام یا مالی تاشکنن به خاطر محمد پاک عارف پاک. بخاطر محمد پاک عارف پاک کل بالا پاک ریسی هر بشی باقی تاج کن هر بشی. چند آزاده بشه؟ یا قدریه چی نشانه او سر خود را دای بابا او سر خود را زمان یا محمد. هر جان جان بشی هر باباسی. وای ماشاءالله سلامتی. سامان شاه یا نیهان بخاطر مصطفی بحری نرگس شما خاطر سلیمان نرگیسو شما نیهان پاکسوی شما شمال آجار و شما هر هر بجی شمال آجار بهش نیهان هر بشی حکیما دادسون هر بشی. هر رسای زا. ای بابا هر بشی جلال پای هر بشی بشی خدمت دلال جلال پای هر بشی جلال پای. Gerek sahibi her bir. Hey! زمرو خالق و تتر جاگیر هر صبح هر بجی شما شما همش بخاطر خالق و تتر جاگیر و او سباد را خالق و تتر و کار پنج محلوی بده کمکی هر بجی شما شما یالا بابا که سباد را خالق و اورولو یالا بابا که خالق و اورولو. بيرجع عبد الكريم عبد الزمان كسب بيرجع عبد الكريم آقا بيجي السنة كمان يا عربي بيجي الزمان حاجة قمر وين ماشي؟ ولی شما شو یا با بزاقه سبود را عبدالکریم آقا و جماعت سر گوبندی یا امین ارگیز سبود را عبدالکریم آقا سر گوبندی یا لیس باز سر ما خورنی با کمانه بالا که بیش سر رحمت بابا شنی با کمانه در جبن. هر بشه آقای دارم یک گوگل خانه قدیم رحمت بابا. شباشا یا محمد سلاح سبادران تمر آقا شباشا محمد سلاح با گوبندان تمر آقا همه میمانا یا محمد سلاح با تمر آقا عبدالکریم آقا جماعت دوان یعنی صبحی هر بشی. ولی شما شو یا این به مطاق سر خود را برود تمر آقا گوبندوی هر بشی رای. Haydi, haydi, zerye razı. یار کلیاری سر خود عبد کریم آقا و جماعتاوی یا خلیل علی آقا ملیار سر خود عبد کریم آقا گومنداوی یا خلیل علی آقا ملیار کلیاری سر خود عبد کریم آقا و سر گومندیای را یا لیس باز هر میشی یا آره بالا آره وای جانه. شباشان یا محمد سلام و سلام نگوانده همه میبانم یا محمد سلام و خاطر نگو صافه آیا صافه چقدر را نگزایشی هر بیدی محمد سلام. شاباشان یا سعید محمد شیخ مستربندیا عبد آقا کمر آقا و جماعت آقا. رضا سر بوده که من دیگه خیر به سر جواب. هر بشی. بشه عبد کریم آقا بشه سر گومند. Ay zariye zariye hayda hayda zariye Ay zariye zariye can sana vadeliye Ay zariye zariye hayda hayda zariye Ay zariye zariye can sana vadeliye Hadi شما یا خلیل علی آقا ملیار کلیاری سر خود را عبد کریم آقا جماعت یا بره خلیل علی آقا ملیار کلیاری بو خود را عبد کریم آقا سرگومندیوی شما شما محمد قراتای سر خود را امین نرگس کیف باشوی یا مختار محمد قراتای او سر خود را نرگس آیده سنگل سپاس هر شاباشان یا زریه جان سلام. Ay zariye zariye hayda hayda zariye Ay zariye zariye sen sana Ara başlar. Hadi شاباشان یا بابا زاده امینه گزه سر کمر آقا سر رو من یای یا بابا زاده امینه گزه با کمر آقا سر رو من یای. شاباشان یا لقمان اگیزه مخاطره عشیرا سندیا و گنجروا یا بره به لقمان اگیزه مخاطره عشیرا سندیا گنجروا هیرو دیره سندیا هر صابی هر بشی. ولی شاباشان یا ابوبکر آجا یا ابو مسلم خادی آجای یا ابوبکر آجای سباز را بگو یا خادی آجای سباز را مسلم خادی آجای گلک سپاس هر بشی. ولی دخوازیان ایستم را وره ورش بخاطر جلال پاگر حزب دلال وره وره حمیده شما بگوند سر سر و سر چابا هر اسم خود را جلال پاگر هر بشی. شما یا سلیمان پاگر مستمد تبر حجر قابل. شلون هر بخاطر جلال فاگر جلال. شاباش شاب یار با کسی که ملیارش بخاطر همین یکی سوال باتوی، یار با کسی که بخاطر همین یکی سوال باتوی، یا پایسال کسی که بخاطر همین یکی، یا پایسال کسی بخاطر یکی سر ساوی هر بشی. سباد را محمد آقا قراتنای اره یالا خانه گزا بخاطر اشرا سدیا. شاباش ها یادمون عزیز جمیله سباد را محمد فهمینه گزا که خوشایی. شاباش ها یاد رحمان عزیز جمیله سباد را به گزافه آیلا زاوه هر بجی. کامل و سرمدوی یا مختار محمد و سرمدو تمر حجی کامل و رضا دومده که خوشا نگیزا، یا مختار محمد و سرمدو تمر حجی کامل و روشوی و رضا سرمدو دومده که خوشا نگیزا و تمام عشیراته یا ارزاوی بشه بابا امین رئیس ارزی. شاباش یا برای من قدریه ولات غریب عسکری سب خود را میگذا به همون میمانم، یا قدریه عسکری ولات غریبی ها و سب خود را میگذا به همون میمانم زبد حتی عسکری بخاطر چاب قدری رد سلام هر بشی قدری. یا خلق نایدنا بو بابا عرب خدایدن سباد را تمر آقا سرگوبند یا هر بشی تمر آقا بشی سرگوبنده. ربما قاعد جميل. سقط ربما قاعد سلاح.